درود بینندگان عزیز، سوالات توجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی پیشنهاد شما میکنیم. من شعله گلخواجه هستم و نخست توجه نمایید به سرخط موضوع برنامه امروز 20 می. در ورزشگاه دوشنبه در مانگوی سیار را که با کمک بشردوستانه ازبکستان تأسیس یافت به استفاده دادند. پس دفن جنازه گرفتاران بیماری کووید 19 در تاجیکستان، مقامات بر رویه معیارهای بخطری تاکید میکنند. ساکنان از تجربه به خاکسپاری پیوندان خود میگویند. این چه سبب سنگزنی و اسلوب آمدن و آمدن خیلی بار کردن به اون استخشون نصیب تخطی مادنا با خون استخشیم مادنا خون رو خالد کاری صحرا در زمان کرانتین کشوارزان خطلانی همانا به پرورش و جمع‌آوری زراعت ادامه میدهند. هیچ بخونی مونی شده میره دیگه. احتیاط میکنیم کرانتین. اما شروع میکنم از یک خبر دیگر. چند ساعت پیش رئیسی ноҳияи توجیکستان در سن 50 سالگی درگذشت. سبب وفات حمیدالله ماماشوزاده معلوم نیست، اما چند تن از ساکنان زادگاه رئیسی ноҳия گفتند کارمندان میلیسا اطراف منزل او را پیچانده کسی را نزدیک شدن نمیگذارند. به قول همصحبتان رادیو آزادی، ماماشوزاده در روز اخیر از بیماری رنج میکشید و در منزلش بود. گفته میشود برای طبابت او صبح امروز از ноҳияи رشت طبیبان را دعوت کردند، اما آنها نیز نتوانستند برای نجات جان رئیس ноҳия کاری بکنند. ماماشوزاده تقریبا 1.5 سال اخیر رهبری ноҳияи توجیکستان را بر عهده داشت. امروز در دوشنبه بمورخانه сайёр به استفاده داده شد. این درمانگاه موقتی با کمک ازبکستان و برای معالجه گرفتاران بیماری کووید 19 تشکیل شده است. مقامات میگویند در حالت اوج کوروناویروس در تاجیکستان درمانگاه سرباری بمورخانه ها را کم خواهد کرد. شعله عبدالله قبل از افتتاح درمانگاه آن را به نوار گرفت. این بیمارستان سیار برای معالجه بیماران کوروناویروس پیش بینی شده است و الکی برای قبول سرایت یافتگان آماده است. درمانگاه موقتی که در 144 کانتینر بنیاد شده است و به صفت کمک بشردوستانه با قطار از ازبکستان به تاجیکستان آورده شد و در ورزشگاه بافنده جایگیر است. به اطلاع شهرداری، هیئت پزشکان درمانگاه را ریاست تندرستی شهر انتخاب و معین کرده و آن به مواد لوازمات ضروری برای معالجه گرفتاران کووید 19 تامین شده است. کمک به تاجیکستان با دستور شفقت میرزیف رئیس جمهوری ازبکستان صورت گرفته است و روز 7 می به حکومت این کشور برای ارائه کانتینرهای موبیلی طبی یا درمانگاه سیار به تاجیکستان سپارش داده است. این کمک به تاجیکستان در حالی است که بنا به اطلاع وزارت تندرستی امروز در شهر دوشنبه بیش از 30 بیمارخانه برای 5284 کت و بیش از 5390 نفر طبیبان و کارمندان طبی به معالجه بیماران گرفتار کوروناویروس مشغولند. شهرداری دوشنبه به ریاست تندرستی و دیگر ساختارهای دخلدار شهر دستور داده بود که به طور علاوگی چند بیمارخانه های موقتی برای زیاد از 3000 گرفتار کووید 19 تشکیل کرده شوند. شمار بیماران در تاجیکستان تا به 1936 رسیده است. به بیمارخانه های کشور فعلا تنها بیماران قبول و بستری می شوند که حالتشان وزنین است. به گرفتاران دیگر توصیه داده می شود که با مشورت پزشکان در خانه معالجه کنند. در ادامه موضوع کووید 19 روز گذشته وزارت تندرستی توجیکستان آمار نوی گرفتاران به بیماری کوروناویروس را اعلام کرد که در یک شبانه روز 207 نفر زیاد شده است. ولی رقم رسمی تلفات بی تغییر است، چون مقامات میگویند در 24 ساعت گذشته یگان مورد فوت ساکنان از بیماری همگی را ثبت نکردند. ولی متخصصان و تعداد زیادی از مردم به درستی آمار رسمی شبهه دارند و میگویند ممکن است شمار گرفتاران و تلفات از بیماری در تاجیکستان بیشتر باشد. از سوی دیگر طرز دفن جنازه بیماران فوتیده باعث بحث ها در جامعه گشته است. گزارش افسانه اکابر شویوه و عبدالله اشورف در همین باره است. دفن افراد گرفتار به بیماری کووید 19 در خلطه های سلوفانی و یا روی قبرها کشیدن سلوفان طی هفته اخیر جامعه تاجیکستان را نگران کرد. پیوندان نفران فوتیده شکایت داشتند که از امکان وداع با نزدیکانشان و حتی شستن جسد محروم ماندند و پزشکان زیر چاره‌های شدید امنیتی آنها را مستقیم از بیمارستان به آرامگاه برده دفن می‌کنند. ماشین‌های یاری تجهیلی
То имрӯз чанд кас оварданд? 2 кас. 2 тара овардан салафан. Не, болои гурда салафан намемонанд? Ё, му давно. Ҷои ҳукуматӣ дохил ҷои баниста дахшон мепекунам баш. Қоидави бо хушон фукшон бастагӣ амаш. Қоидави гур мекунанд ва агон одам намерасавад. ساکنان تاجیکستان از چنین طرز دفن نزدیکانشان اظهار نگرانی کرده میگویند که این امر مخالف سنت‌ها و ارزش‌های اسلامی و انسانی است. سید مکرم عبدالقادرزاده رئیس شورای علمای مرکز اسلامی تاجیکستان در شرح این موضوع به رادیو آزادی گفت که کشور حالا با خطر روبرو است و رعایت معیارهای احتیاطی ضرور است. وی بر این نظر است که دفن میت با چنین شیوه مخالف ارزش‌های اسلامی نیست. در مسئله سلوفانی روی قبرها باشد، مقامداران آرامگاه شهر دوشنبه میگویند که این یک چاره احتیاطی است تا قبرها فرو نروند. به قول آنها این عمل با سرایت کرونا ارتباط ندارد. هر روز ای شهر به همه کس مریضی رم هر روز مرده میوردن از شهر مثل با ماشینای زیلو مغز ماشینای شیر ماشین های مخصوص مثلا یک خیل روز یک خیل روز نمیبینیم اونجا یک روز میبینیم همه خیلی ماهای پیش هم میوردن ماشین های مخصوص نه نبی جان نبیف ساکن شهر دوشنبه همراه چند از نزدیکانش به آرامگاه منطقه شاه منصور شهر دوشنبه آمده است. او میگوید چند روزی پیش در اینجا عمه‌اش را دفن کردند که از بیماری قند رنج میکشید ولی گرفتاری به بیماری کوروناویروس نو مرگش را تیزاند. به قول پیوندان این زن در خانه فوتید و برای دفن او آنها به پزشکان و کمیته حالتهای فوق‌العاده مراجعت کردند. همین زنکو همین کارش کردنش خمون همین توی اینجا خواهد بودن این چیز با سانزانی و با اسمشون آمدن خیلی بار کردن با اون استخشون نسیم کفتی وادنا با خون است کشیدیم وادنا خون رو خود رو اخیراً کمیته دین و تنظیم رسم و مراسم ها در تاجیکستان از هیئت سازمان جهانی تندرستی درخواست کرده بود که نوعی به خطر دفن جسدهای افراد گرفتار به این بیماری را شرح دهد. این سازمان در پاسخ گفته است که در شرایط فعلی دفن افراد فوتیده در قبرهای دارای لحد ضرور دانسته نمی شود. به این دلیل همکنون این فوتیدگان را در قبرهای راستی دارای تاقچه دفن کرده بالای میت را با تخته ها می پوشانند و سپس خاک می پاشند. طبق اطلاع رسمی تاکنون از بیماری کووید 19 41 نفر در تاجیکستان فوتیده است. ساکنان که در همین شب و روز نزدیکانشان فوتیدند میگویند گاها در پیدا کردن خاک پیوندانشان مشکل میکشند زیرا قبرهای نو به طور روزافزون زیاد می شود. بینندگان عزیز تو این لحظه برنامه از درگذشت رئیسی ноҳияи توجیکوباد برای شما خبر دادیم و گزارش داشتیم از افتتاح درمانگاه سیار در دوشنبه و بحث‌ها اطراف چگونه دفن کردن قربانیان کووید 19 در تاجیکستان. بعد یک آگاهی برنامه خبری رو با مطالب دیگر ادامه میدیم. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. در این قسمت برنامه یک گزارش داریم درباره آنکه خانواده از شهر استرفشان به عفو یک فرد متهم در قتل سردار عائله‌شان ناراضی است. علیشیر ظریفی موضوع رو ادامه می‌دهد. زدم به درآمد من ایجا هم خستم اوجه بوغی کرد با ما ایگلیشون قبطه بوغی کرد من خلاص کرد. کبیر بازارزاده از صحنه مرگ بابایش قصه کرده میگوید در حضور او از جانب همدیه‌شون به قتل رسانیده شد. الان در گرفت با ما دو مرتبه به رحمانه زد با اون بعد از دست آتم قاپیدن و با زانو افتیدن بعد نوکی افتیدن و همه خیر کنو. دادگاه شهر خوجند ماه январи соли равон ҳотам додоеви 41 сола сокини деҳаи рӯгунди шаҳри истаровшан ро ба иттиҳоми авбошӣ ва аз беэҳтиётӣ ба марг расонидани Комил Шарипов гунаҳгор дониста барои 9 сол равонаи зиндон намуд. аммо маҳкум шуда нисбати ҳукм ба додгоҳи вилояти суғд шикояти кассатсионӣ бурда дар пайи он моҳи апрели соли равон
додгоҳи суғд ҳукми додгоҳи хуҷандро қисман бекор ва маҳкумшударо ба таъини ҷарима ва татбиқи қонуни афв аз ҳабс озод намуд. ин амали додгоҳ пайвандони Комил Шариповро нигарон кард. нусхаи ҳукма додан ба мо баъди аз маҳбасхона озод кардан, нусхаи ҳукма додан, баъд мо чӣ кара шинос шуда баромадем ки ҳамин хеб бо воситаи ҷарима гирифтани чӣ аз маҳбасхона озод. ҳарчанд наздикони марҳум раҳоии ҳамдиҳаи худро аз зиндон амали ноодилона меҳисобанд, вале ҷониби маҳкум шуда назари дигар доранд. дар нусхаи ҳукми додгоҳи хуҷанд омадааст гуноҳи Ҳотам Додоев бо далелҳои гуногун, аз ҷумла хулосаи экспертизаи тиббии судӣ, санадҳои аз назаргузаронии ҷойи ҳодиса ва захмҳои дар тан дошта исботи худро пурра ёфтааст. Комил Шарипови 61-сола то замони маргаш ба ҳайси раиси Ассотсиатсияи истифодабарандагони оби дӯстии маҳалли зисташ кор мекард ва Ҳотам Додоев тавре наздиконаш гуфтанд раҳбари хоҷагии деҳқонии Додозодаро бар дӯш доштааст. адвокат ва пайвандони марҳум Комил Шарипов бештар аз он нигаронанд ки мурофиаи додгоҳие ки қарори афви маҳкумшуда содир гардид бидуни ширкати онҳо гузаштааст. додгоҳи вилояти суғд ба тамосҳои ба такрори мо посух надод ки мавқеашонро оид ба ин масъала бипурсем. кишоварзони бухтари вилояти Хатлон имрӯзҳо дар саҳрову гармхонаҳои худ саргарми коранд. онҳо мегӯянд барои нигоҳ доштани қимати маҳсулоти бозор ва таъмини хонавода маҷбуранд дар шароити ҳамагири коронавирус дар сари замин бошанд. орзуи Карим мегӯяд ҳоло бо баста будани марзҳо ҳосили дастранҷи деҳқонони хатлонӣ дар бозорҳои дохилӣ ба фурӯш гузошта мешаванд. гузоришро дар таҳияи бароди суфӣ тамошо мекунем. пандемияи коронавирус ва хавфи сироят ба ин маризӣ низ кишоварзони маҳаллаи ғайрат дар шаҳри Бухтарро ки маъмулан қабл аз деҳқонони дигар минтақаҳо ҳосили барвақтиро ба бозор мебароранд аз идомаи парвариш ва ҷамъоварии зироат боз надоштааст. онҳо мегӯянд ҳосили гармхонаҳо имсол фаровон аст ва замони ҷамъоварӣ низ фаро расидааст. ба қавли онҳо бо иллати пандемияи коронавирус мавқуф гузоштани ҷамъоварии ҳосил боиси зиён ва гароншавии қимати маҳсулот дар бозорҳои кишвар хоҳад шуд. карантин мо дига местем карантин издат карда ҷимбидан дар кор майда ки мисол ҳам хонам гишта намона, мисол ҳам бозоро ҳам холӣ намона. ҳарчанд кишоварзони калонсол аз хатари бештари коронавирус ба онҳо огаҳӣ доранд, вале мегӯянд барои талаф нашудани ҳосил маҷбуранд сари киштзор биёянд. барои ҷамъоварии саривақт ва ҳам хавфи сирояти коронавирус аъзои дигари хонаводаро ба ҷамъоварии ҳосил овардаанд. деҳқоният мони пушида меравад дея. эҳтиёт мекунем карантина. сарфи назар аз хатари густариш ва сироятшавӣ ба коронавирус, масъулони бахши кишоварзии шаҳри Бухтар мегӯянд дар баробари ҳифзи сиҳатии сокинон таъмини амнияти ғизоӣ дар кишвар низ аз мавзӯъҳои муҳим аст. аз ин рӯ кишоварзон низ маҷбуранд дар ин самт нақши худро иҷро кунанд. бозорҳои ҳамин шаҳри Бухтару ҳоҷи Шарифро, бозори Фаровонро, баъд бозори мисол аз тарафи вилояти Хатлон ҳам бозорҳояшон аз ҳамин маҳсулоти маҳаллаи ғайрат истифода мебарад ва ба он ҷои даркорӣ расонида мешавад. дар маҳаллаи ғайрати шаҳри Бухтар дар 50 гармхона кор аз аввали моҳи январ шурӯъ шуда тақрибан дар тӯли 4 моҳ ҳосили барвақтӣ парвариш ва ҷамъоварӣ мешавад. кишоварзони ин маҳалла аз шурӯъи ҷамъоварии ҳосили гармхонаӣ ҳудуди 15 тонна маҳсулоти барвақтии бодирингу помидорро вориди бозор кардаанд. кишоварзони маҳаллаи ғайрат низ мисли садҳо ҳамтои худ аз манотиқи дигар бо иллати баста будани марзҳо наметавонанд маҳсулоти худро ба хориҷи кишвар содир кунанд. аз ин рӯ онҳо талош доранд маҳсулоти худро сари вақт ҷамъоварӣ карда ба қимати муносиб дар дохили кишвар фурӯшанд. бинандагони азиз, фурсате ки дар даст доштем ба поён мерасад. шумо то 24 соати оянда имкон доред хабарҳои навро дар вебсайти Радиои Озодӣ зернишони www.ozodi.org бихонед ва ҳамчунин дар YouTube видеоҳои моро тамошо кунед дар Озодӣ видео. ман бошам шуморо фардо барвақт дар навиди бомдодӣ мунтазир мешавам. то барномаи фардо, худо нигаҳдори ҳар яки шумо азизон бошад.